السلام عليڪم ناظرين، توهان ڏسي رهيا آهيو حق سچ نيوز. ناظرين، توهان سان خبر شامل ڪندا هلون ٽنڊو الهيار کان، جتي ٽنڊو الهيار سينيئر صحافي عثمان شاهوڙي پريس ڪلب جي صدر امين ڇٽو جي جنازي نماز سندس اباڻي ڳوٺ پير محمد ڇٽو ۾ ادا ڪئي وئي آهي. جنازي نماز ۾ صحافي برادري، مٽ مائٽ، سياسي سماجي اڳواڻن سميت سول سوسائٽي جي سوين ماڻهن شرڪت ڪئي آهي. محمد امين ڇٽو گذريل رات دير سان ٽنڊو آدم کان عثمان شاهه اڙي اچي رهيو هو ته قيصر سيڙهو ويجهو موٽر سائيڪلن کان بچاء ڪندي ڪار ڪلٽي ٿي پئي، جنهن جي نتيجي ۾ امين ڇٽو سخت زخمي ٿي پيو، جنهن کي ٽنڊو آدم جي نجي اسپتال نيو ويو آهي، زخمن جا سور نه سهندي دم ڌڻي حوالي ڪيائين. محمد امين ڇٽو جو تعلق ٻهراڙيء جي ڳوٺ پير محمد ڇٽو سان آهي ۽ پاڻ 2003 کان صحافتي ڪريئر جي شروعات ڪئي، ڪيترن ئي نامور اخبارن جو رپورٽر ۽ ايف ايم 91 ٽنڊو آدم جو رپورٽر پڻ هيو. سندس نالو ٽنڊو الهيار جي سينيئر صحافين جي صف ۾ پڻ شامل هيو. سادگيء سان زندگي گذارڻ واري محمد امين ڇٽو جي وڇوڙي تي ٽنڊو الهيار جي صحافين پاران ڏک جو اظهار ڪيو ويو آهي. سندس چوڻ هيو ته محمد امين ڇٽو خوش مزاج طبيعت جو مالڪ هيو ۽ پاڻ صحافين جي ڏک سک جو ساٿي هيو. ڊسٽرڪٽ رپورٽر نديم بليدي، حق سچ نيوز، ٽنڊو الهيار.